دا وخته پاکستان نه کل آبادی اخس سے اوٹھی اخس اراو او راتیٹی اخ بندغ ریائش کے رہ نیاڑی و نری نغاتا حساب اخس سے تو دا حسابان ننے امر معلوم داری مرک خانہ و مردم شماریان مردم شماری انت سے مردم شماری اسی ملک سے نہ تیٹھی رینگو کا بندغ آتا حساب پارا اوفتا ریائش اوفتا سہولت ویلو معلوم داری تدوئی کننگ مردم شماری پاننگ ایک دا حساب دا کا مست ہر دس سالم پد کننگا کہ ولی پاکستان اٹھی اولی کوار پنچ سالم پد دا حساب مننگ اٹھی ہے او بندغ شماری نہ حساب جوان وڑٹ کننگ کو ضرورت نہ بنیادی سہولت آتے ادا کننگ کے نے ہمو علاقہ ٹی شمار کننگو اراٹی نی ششتوان زیادہ رہیں گے سا یا مستی نہ ششتو کے نوڑے رہیں گے نہ ارادہ کرینوس ہمو بندغاتے بھی ارانہ بندغاتے ٹی حساب کننگو ارا کی منع وقت کے عارضی اراغان پیشن یعنی علاج کن یا مذہبی سلسلت مردم شماری نہ وقتہ اراٹی ساڑی متنو مردم شماری ہے ہمو ارادت کننگو کہ پاکستان نہ ارا حصٹی رہیں گو کا بندغات چاہے وہ ملکی مرر یا بدر ملکی دا حسابان رہیں پس خانہ و مردم شماری ٹی چنا پرنا پیر نیاڑی نرینے کل لنا حساب کننگو خانہ و مردم شماری نہ انت فائدہ ہو خانہ و مردم شماری پاکستان نہ رہیں گو کا بدنغاتا ترقی و خوشحالی کن اولی کو بنیادیا گامے اراٹھی بندغاتا جوان ورٹ حساب اوفتا ترقی کن جوانو کسر پٹنگ کے دا حساب کے رہ او ملک نبرو کا جوانگا دیتا زامنے ڈیجیٹل خانہ و مردم شماری انت سے پاکستان ہمو ترقی کرو کا ملکہ دیٹی تینے آوار کننگ نہ بنائے کرے نے اراڈے ڈیجیٹل خانہ و مردم شماری کننگ ایک ڈیجیٹل خانہ و مردم شماری اینو نہ زمانہ نہ پوسکنو ٹیکنالوجی نظریت دا حساب کتاب صاف تیز او پین زیاد سرسوب کننگ کے او بندغاتا معلوم داری تھی جوان وڑٹ محفوظ تخنگو داور نما معلوم داری تھی موبائل یعنی ٹیبلٹ نہ وڑٹ ہلنگو ارافتہ جوان وڑٹ جاچے ہلنگو کہ او کوئی او راس خانہ مردم شماری نہ حسابان رہیں خانہ و مردم شماری ٹی انت انتھر رفنگو خانہ و مردم شماری ٹی حساب کرو کا نمیان نما پن نیاڑی نرینے عمر برامی بے برامی مذہب لمئی زبان قوم تعلیم مکان ذاتیہ کرایہ رہائش نہ سہولت آک ہم پبٹ معذوری روزگار اورانہ بندغات بارےوٹ سوال کننگو دا سوال آتے ٹھی اسی تسینہ خیال داری مرے کہ اگر اسی مکان اسی ٹھی چھار بندغ برامیوں تو او مکان چھار گرانہ حساب کننگو او مادوری زبان یعنی لمئی زبان دا ضروری اف کنی ارا قومان تعلق تخص ہے بلکہ دا ضروری ہے کہ نہ لمئی زبان انتے اگر نہ لمئی زبان بلوچیے تو بلوچی اگر براوئیے تو براوئی زبان لکھ فنگے مردم شماری ارا وڈٹ کننگو خانہ و مردم شماری نہ عملے داوار ارا بشخٹی کننگانے اولی کو بشخٹی بندغا کو آن لائن تھے نہ فارم پر کننگ کرور اور ارٹمی کو بشخٹی حساب کرو کا سرکاری ملازمک اورا اورا ٹی بھینور اور پاکستان نہ ہر جاگان معلوم داری تھی دوئی کرور ارا بندغا کو آن لائن فارم پر کرینو پوفتہ تصدیق کرور صحیح معلوم داری تھی ہمو وقتہ محفوظ کننگو اراتم رست پاکستانن معلوم داری کی مکمل دوئی کننگار تو خانہ و مردم شماری نہ حساب کتاب حکومت بندغات تو شنگ کرو خانہ و مردم شماری اسے اندن و عمل سے اراڑن بہترین و مستقبل سے نہ پٹو پو لکھے رہے تو ضروری ہے کہ نن کل داٹی بشخلین